بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلاں اللہ تبارک و تعالیٰ جل و علا شانہ دی بارگاہ دے اندر دعا ہے، اللہ پاک مرحوم مغفور محترم بزرگ حاجی وحید بخش صاحب رحمۃ اللہ تعالیٰ علیہ کوں رب العالمین اپݨے حبیب دے واسطے دے نال جنت الفردوس دے وچ اعلیٰ مقام عطا فرماوے۔ میں اڄ مہمان نہیں، میں اڄ میزبان ہاں۔ اور میرے مہمان خطیب تشریف فرما ہن اور پیر طریقت رہبر شریعت پیر سید ذوالقرنین شاہ صاحب وی چند دیر دے بعد انشاءاللہ اتھاں تشریف فرما ہوسن۔ اور انشاءاللہ قبلہ سیدی و مرشدی پیر سید ظفر اقبال شاہ صاحب آپ وی تشریف فرما ہن۔ چند ہک منٹ دی حاضری ہے، اس توں بعد انشاءاللہ آپ دا زید مجدہ دا خطاب لاجواب ہوسی۔ آکھو سبحان اللہ۔ الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كل نفس ذائقة الموت. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. موت ہر ہک انسان تے آوݨی ہے۔ اے موت او ہے جیں فرعون دا دروازہ وی کھڑکائے تے موسیٰ دے در تے ونڄ کے دستک وی ݙتی ہے۔ اے موت او ہے پئی جیں نمرود دا دروازہ وی کھڑکائے تے ابراہیم علیہ السلام دی بارگاہ وچ حاضری وی ݙتی ہے۔ لیکن اگر انہاں کوں میں ڳݨدا آواں تاں اے ٹائم ٻہوں زیادہ ہے۔ اس وجہ توں انشاءاللہ اوں ٹائم کوں قلیل کریندے ہوئے میں جناب دی بارگاہ دے وچ آخر تے عرض ایہو کرݨا چاہساں، ہک پاسوں اگر کتھائیں نمرود دی موت ہئی، ٻئے پاسوں کتھائیں ابراہیم دی موت ہئی، کتھائیں موسیٰ علیہ السلام دا وصال ہا، کتھائیں فرعون دی موت ہئی، لیکن انہاں دے اندر فرق ضرور ہا۔ کتھائیں مومن دی موت ہئی، کتھائیں غدار دی موت ہئی۔ فرمایا کہ جیں ویلے مومن دی موت آندی ہے، مومن دی موت ایویں نہیں آندی، مومن دی موت رحمت بݨ کے آندی ہے تے ظالم دی موت زحمت بݨ کے آندی ہے۔ اس کائنات عالم دے اندر اڄ توں نہیں بلکہ چند سال پہلے ہک بندے نے اپݨے بازو چاتے ہن، جیڑھا پاکستان دا صدر رہیا 9 سال، وردی پا کے آیا ہا، تے انہیں ہک ڳالھ کیتی ہئی، انہیں آکھیا میرے بازو دے وچ بڑی طاقت ہے پئی، میں بڑے بڑے کم کر سڳدا، لیکن جیں ویلے موئے، اوندے مرݨ دے بعد چند ہک جواناں نے اوندے شناختی کارڈ چیک کر کے چند لوگاں نے نماز جنازہ پڑھا، لیکن اڈیالہ دی جیل اڄ وی گواہی پئی ݙیندی ہے۔ اوندے اندر ہک قیدی رہیا ہا، جیندا نام ممتاز قادری ہا پیا۔ یار، جیں ویلے جنازہ چوے، جنازہ چوݨ توں پہلے ہک رات جنہاں وکیل نے انہاں دی ہر چیز کوں تبدیل کر ݙتا، جج نے ہر چیز کوں تبدیل کر ݙتا، جج نے ہر اپیل کوں رد کر ݙتا۔ تو ول شیر قلندر نے، میرے آقا علیہ السلام دے سپاہی نے اتھوں ہک خط لکھا اپݨے وکیل کوں، وکیل کوں ونڄ کے آکھا، وکیلا ونڄ جج کوں ونڄ کے آکھ، اڄ توں ہر ڳئے، محمد دا نبی دا غلام اڄ جت ڳئے، اور جتیا ای ہے پیا کہ کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں۔ صبح دی نماز تھئی ہے، صبح دی نماز دے بعد آپ کوں ملݨ دی خاطر آپ دی بیوی، آپ دے اہل خانہ ہن اور نال 2.5 سال دا ٻچہ وی نال ہا۔ اے تیکوں پتر ݙاڈھے پیارے ہن، کیا ممتاز قادری کوں پتر پیارا نہ ہا؟ لیکن انہیں جس وقت کوہسار مارکیٹ دے اندر گستاخ کوں واصل جہنم کیتا، تاں اڄ تک کئی سپاہی تے پولیس والے دا ناں ہووے کہ نہ ہووے، راہندی دنیا تک ممتاز دا ناں ہے، ممتاز دا ناں ہوسی، ممتاز دا ناں زندہ رہسی۔ کائنات کوں سبق ݙے کے ڳئے، لوگو، ہر چیز تے کمپرومائز کرائے، لیکن جیں ویلے سوہݨے محمد دی عزت دا معاملہ آوے، وت کمپرومائز۔ ٻچہ چا کے نا گھر والی آئی نا، ٻچہ چا کے پیر صاحب، جیں ویلے گھر والی سامݨے آئی ہے، 2.5 سال دا ٻچہ ہووے تے پیو کوں اے پتہ ہووے کہ صبح میکوں جیل دے وچ گھن ویسن، کال کوٹھڑی وچ ویساں، اس توں واپس میں پھندے تے ونڄݨے وی، لیکن ول وی جوان دا پت گھبرایا نہیں، بیوی رووݨ لڳی ہے۔ فرمائے نے رووݨا نہیں، کھل کے استقبال کر۔ ہک ٻچہ تیݙی گود دے وچ ݙتی وینا، لیکن ایں ٻچے کوں درس ایہو جیہا ݙیویں، جیں ویلے اے وݙا تھیوے، ہووے وی عالم، تے ڳلی دے وچوں ونڄے نا، لوک آکھن عاشق رسول دا پتر۔ ہیں؟ تے ول جیں ویلے پولیس والے گھن کے ویندے پئے ہن نا، او پھٹے دے اتے یار اے ڳالھ دل تے لکھن، ایکوں دل تے نشین کر۔ توں خان یا ملک یا چودھری ہیں، جو مرضی بلا ہے پئی، لیکن اے ڳالھ اپݨے سینے تے نقش کر گھن۔ جوان دا پتر ونڄݨ لڳے، جیں ویلے موت the time قریب آوے نا، ڈاکٹر لا علاج کر ݙیون، بندہ تاں اونویں ہی مر ویندے یار۔ ہیں؟ ہر چیز جج نے رد کر ݙتی، اپیل وی واپس تھی ڳئی۔ تے جوان دا پتر ویندا پئے، پھٹا ݙٹھے سامݨے، اتے کالا کپڑا ٹنگا کھڑا ہا۔ آپ نے فرمایا، پولیس والے، ہک ڳالھ تاں ݙساؤ، میں سݨیا تاں ایویں ہمی، جیں ویلے پھانسی ݙیندن نا، اتے کالا کپڑا پا ݙیندن۔ انہاں کہیا، ہاں یار۔ آپ نے فرمایا کہ میݙے منہ تے کالا کپڑا نہ پوائے، میݙے منہ تے کالا کپڑا نہ پوائے۔ پچھا ڳیا، کیوں؟ تاں آپ نے جواب ݙتا کہ میں اڄ اوں نبی دا دیدار کرݨے، جیندی خاطر جان قربان کر کے ویندا پیاں۔ رات کوں سوہݨے نبی دا دیدار تھئے، فرمایا، ممتاز پریشان نہ تھیویں، اݙوں جیں ویلے آرڈر تھیوݨے، اݙوں محمد عربی دی آمد۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سامعین محترم، آخری چند لمحات جناب دی گوشگوار کریساں۔ اس بزم عالم دے اندر تیرے میݙا کیا حکومت ہے، کیا سلطنت ہے پئی؟ ہک او غدار نے ملک نال، دین نال غداری کیتی تے ممتاز نے آ کے اتھاں وفاداری کیتی۔ ول ٻئے غدار اٹھے جنہاں ول آ کے پارلیمنٹ سنبھالیاں تے ول آ کے ختم نبوت تے ڈاکہ پاتا تے ول اتھاں آ کے ہک ایسا مرد قلندر اٹھا جیکوں کائنات خادم حسین رضوی پئی آہدی ہے۔ ہیں؟ او کنہاں دے ماواں دے جنازے وچ کوئی نہیں آیا، کنہاں دے پیو کولوں کوئی نہیں آیا۔ اے عوام ایویں نہیں آئی ٻیٹھی، محمد عربی دی محبت کولوں آئی ٻیٹھی ہے۔ سبحان اللہ۔ ہاں، اتھاں کئی امیر ہوسن، اتھاں کئی ہوسن پئے جنہاں نال محبت وی ہوسی، لیکن اتنے لوکاں دا جم غفیر ݙسیندا پئے کہ حاجی واحد بخش کوئی عام بندہ نہ ہا، سوہݨے محمد دا غلام ہا پیا۔ اور خادم حسین رضوی دے جنازے توں پہلے احمد ابن حنبل نے آکھا ہا، یار اساں جیل دے وچ کوڑے ضرور پئے کھانے ہیں، پر تہاݙے تے ساݙے وچ فرق جنازے کریسن۔ ہاں، اگر جنازے چنڳے کراوݨے نی تاں ول آ انہاں لوکاں دے نال اپݨا لڑ پکڑ، جنہاں لوکاں نے اپݨا تن من دھن سوہݨے نبی دے ناں تے قربان کر چھوڑیا۔ تے آخری ہک شعر پڑھساں۔ سبحان اللہ۔ کہ ݙٹھے رات میں خواب عجیب جیہاں، سدھ کائنی کتھ مہمان ہاسے۔ ݙٹھے رات میں خواب عجیب جیہاں، سدھ کائنی کتھ مہمان ہاسے۔ انہیں رستہ لئے اساں ٹر پئے ہیں، راہ وچ ݙٹھا ہک غستان ہاسے۔ ساݙے پیر تلے ہک ہݙی آئی، او منظر ݙیکھ حیران ہاسے۔ اوہا ہݙی ٻولی، حضرت ݙیکھ کے چل، اساں وی تیں وانگوں انسان۔